السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان محمد پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين P P chairman Bilawal Bhutto Zardari جي 27 فيبروري تي ڪراچي کان اسلام آباد تائين نڪرندڙ لانگ مارچ کي ڪامياب ڪري عوامي شرڪت کي يقيني بڻائڻ جي لاء پي پي اڳواڻ ۽ اڳوڻي ضلعي ناظم Syed Shafqat Hussain Shah Shirazi P P M P A Thatta Syed Riaz Hussain Shirazi جي صدارت ۾ ٺٽي ضلعي جي عوام جو هڪ اهم اجلاس شيرازي هائوس ٺٽو تي ٿي گذريو، جنهن ۾ ضلعي جي هزارين ماڻهن شرڪت ڪئي. اجلاس کي خطاب ڪندي P P M P A Syed Riaz Hussain Shah شيرازيء چيو ته عمران خان جي وفاقي حڪومت ملڪ ۾ تيل جون قيمتون وڌائي حد کان وڌيڪ مهانگائي ڪري عوام جو جيئڻ جنجال بڻائي ڇڏيو آهي، جنهن جي ڪري حڪومت مان عوام جي جان آجي ڪرائڻ جي لاء P P chairman Bilawal Bhutto Zardari جي قيادت ۾ 27 فيبروري کان long march P P chairman Bilawal Bhutto Zardari جي قيادت ۾ نڪري پيو، جيڪو ڪراچي کان شروع ٿي ٺٽي پهچندو، جتي P P M P A سميت پي پي جي سموري قيادت سندن استقبال ڪندي، جڏهن ته سجاول ۾ سيد شفقت حسين شاهه شيرازي سميت سجاول جي پي پي سموري قيادت سندس استقبال ڪري ٻنهي ضلعن جا لکين ماڻهو لانگ مارچ ۾ شريڪ ٿي ويندا، جيڪو لانگ مارچ سنڌ مان ٿيندو پنجاب پهچي عمران خان جي مهانگائي واري حڪومت جو خاتمو آڻيندو. هن ٺٽو ۽ سجاول ضلعن جي عوام کي اپيل ڪئي ته 27 فيبروري تي ڪراچي کان ٺٽي ايندڙ لانگ مارچ جي قيادت ڪندڙ P P chairman Bilawal Bhutto Zardari جو مانائتو استقبال ڪري سندس لانگ مارچ ۾ شرڪت ڪن. اهو ئي لانگ مارچ عمراني حڪومت جو تختو اونڌو ڪري عوام کي هن مهانگائي واري حڪومت مان نجات ڏياريندو ۽ ايندڙ ملڪ جو وزيراعظم بلاول ڀٽو زرداري ٿيندو. ان موقعي تي اڳوڻو M P A Syed Manzoor Shah Shirazi, Haji Pasha Shah Shirazi, ادا حنيف ميمڻ، ادا محمد حنيف ميمڻ، وڏيرو رسول بخش جاکرو، وڏيرو الله بخش عرف بابو بروهي، حاجي خير محمد بروهي، حاجي پير بخش بروهي، وڏيرو محمد عرس گندرو، محمد خان ملاح، نانا گندرو، روشن علي پاٿڻي، شڪيل احمد بروهي، حاجي سليمان هيلايو، غلام نبي ٻٻر، ڀورل شاهه، فتح محمد ڀرراڻي، حاجي فيض بروهي، شبير شورو، رحمت الله دل، نذير احمد ڪيهر، عمر ڀٽي، الهڏنو ڀٽي، رب ڏنو شير هالو، ابراهيم ڪانهر، روشن ناهيو، يار محمد لاشاري، ڏاڏا جاکرو، عثمان لاشاري، اسماعيل جماري، محمد خان لاشاري، مولوي محمد الرحيم چانڊيو، لونگ ٻارچ، لونگ ٻارچ، احمد ٻارچ، لڌو ناريجو، حاجي فتح محمد چانڊيو، سليمان سولاڻي، غلام حسين ٻٻر، معشوق ٻٻر، عبدالغني قريشي، حاجي شفيع محمد ڪهيو، حاجي عبدالڪريم شورو، شفيع محمد لاکو، عبدالحق بروهي، حاجي علي بروهي، غلام نبي عرف گلابي ملاح، يوسف هنگورو، الهڏنو ڀٽي، پوڙهو کماڻ، لياقت عباسي، علي محمد سونرو، محمد حنيف سومرو ۽ ٻيا پڻ موجود هئا. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.